انا رديني غاكا تديني غير من الجزائر من تقول مثلي ودي تسمى الجزائر مثلي تخما هذيك قروي وثري خما قولي ولا توجور حسين يتحمد يا علي مسيلي شي ما علي مسيلي حسين يتحمد سلام تاكويل شي ما علي مسيلي باسكو علي مسيلي إمي خدمة في تمورت إمي خدمة في تمورت في لانديبوندونس في تلي اللي تمورت لنا أبارتيغ دو تريبولي en Libye qui dans la mise en œuvre, dans la création des services secrets. اسميس لي سيرفيس سكري استعرضت تقبايلي تهضري غارها سيرفيس المصالح السرية كيلك شوز كوم سا لا لي سيرفيس سكري سواء تلقى الجزائر قلت لا الجزائر لقنا لي سيرفيس سكري تels qu'ils ont été imaginés par Ali Msili, c'est-à-dire des services secrets civils et militaires ريخ من تمورت قولا ونسن تمورت تخمم تمورت قولي خمين كعجبن تمورت سي ابستري تخمض لومينس لا ناسيون إكس عايشين في تمورت الجزائر قولي ستدير لهنا نسن تينار نسن ستدير السلم تقدم يوها باش دينا الهضوره كاين تخمم لو كنت تشوح ديك ولا با لي سيرفيس سكري كاين لي سيرفيس سكري سيفيل اي ميليتير شنتو قارن وذا البريزيدون شنتو قارن وذا الرئيس ما على بالهم ما بورتا لهمش شكون الرئيس شكون لي ديبيتي شكون الوزير ما بورتا لهمش ثمورت ثمورت لو دروا تقدم لي دي تي اس تقدم بابياكي دو اف ام اي تمزورة هي راهو تمورتي وي سي سمورتيو لو اف ام اي كوم سون نو لانديك سي ان فون استعرف قرناس الصندوق النقد الدولي ستمازيغ شوي ديزولي وسم غير ستمازيغ سم غير ستمازيغ تسميس صندوق النقد الدولي سميس ستمازيغ ولا حد زري هاكا دوبوي 2014 إيش مسخرنا في تمازيغ نقرا سنويت أيضا نخمت ليم ناسيونال بيلانغ باش نزدي تمورت ودنتقنا راه مي باش نزقد نتيلو فيا كاع نتقنت Donc le Fonds monétaire international n'est pas une banque, c'est une banque. Comme son nom l'indique, c'est un fonds. صندوق النقد الدولي ماشي بنكة. صندوق. C'est quoi صندوق? C'est rapidement la différence بين صندوق ou le banque. La différence fondamentale entre une banque et un fonds. Un fonds. La banque صح هذا ضرب لي صور ديال تروح تسلف دراهم البنكة تخلص الفايدة. تحط الدراهم في البنكة البنكة تعطيك الفايدة. Et il y a une prise de risque. شحال تسوى الجزائر شحال تسوى لا موني أمكن من لي طو دانتيغي. Il y a une prise de risque. Mais un fonds صندوق c'est comme une pension de retraite que vous allez capitaliser راح تبيعوها البلاك روك. Black Rock avec l'histoire de Medgaz. Medgaz, l'histoire de truc. Medgaz, Black Rock, les pensions de retraite. C'est un peu compliqué. On doit régler des DTS, les banques, Black Rock, etc. Hein? Mais ne vous inquiétez pas. Donc, parce que ça, la loi, les députés, ça a votent une place. Bon, donc la banque تحط دراهم يعطيوك فايدة تسلف دراهم تخلص فايدة. Mais un fonds, tu ne déposes pas. Un fonds, comme un fonds de pension de retraite. C'est l'exemple تقاعد la retraite. ينحيو لك دراهم يحطوهم dans un fonds
كي توصل لاج دو لا روتريت يعطيولك بالفو هذاك ما كاينش فايده. Ça c'est le truc. Mais avec un fonds, il n'y a pas de prise de risque. Khaddam, qui cotise, il ne prend pas de risque. Il sait que ses cotisations monnaie sont garanties. Mais le danger, c'est l'inflation. Yoel qui a commencé à cotiser depuis 1980, on va dire, parce que maintenant on trouve de la vague 1981. Le dinar il a une certaine valeur, il a commencé à cotiser en 1980. En 2021, il a une valeur presque de zéro. Ah, c'est un risque. Ça, l'inflation est guerre. C'est la banque centrale. Vous avez les taux d'intérêt. L'actuel gouverneur, c'est-à-dire le premier ministre, il se fout de la gueule de la République. Du moins, la République, il ne se fout pas de la gueule parce qu'il exécute les ordres de ceux à qui la République appartient. D'ailleurs. Avec une inflation de 55%, taux d'intérêt bancaire taux directeur de 2,5%. Il n'y a qu'un Algérien cinglé qui va déposer l'argent en banque. Il y a un Algérien cinglé. Parce qu'il est préférable de dire un congélateur. Il y a un congélateur. وين كسعني صور ديالنا ديال ام قران وقال لك ساعه الصور ديال خدم لي شومبر فرواد وقال لك ساعه ان بو مويان ديال ان كونجيلاتور اللي نيا من تيزيوزو وين ساعه شويه طاح ناقص برد ديال شويه طاح ديال ان كونجيلاتور مشطوح ديال واحد ديال دانو البطاطا تخمم لي كونجيلاتور ني دان تيميطوش تخمم لي كونجيلاتور يشرو طماطم الفلفل البطاطا تخمم كلشي كونجيلاتور ني المارشي دابري السوق دابري الماكله نسن البطاطا نسن تيميطوش نسن البصل ايتترا ايتترا اسندي تخم بطل هتزنزن لي زاده تعاود نوايض اي بوتيتر شهرين اقول شهرين نتاخد من شوط اتدوار السلعه كونجيلاتور ناس يسقم بطل الماكله يسقم بطل اكوز دو لانفلاسيون فهادو كدا كيدوني صوبنا البنكه نجيبو لك دراهم من البنكه بون هاد نوغال فورا ثاقي هاد نوغال ثاقي ليستواغ دي تي اس نقبل Le voilà, monsieur. Le connaît les services secrets civils et militaires. C'est bien. Mais le connaît l'état-major de l'armée, les services secrets militaires, sont complètement disloqués. فاقي الجيل هذا الجزائريين هم c'est quelque chose de حاجة extraordinaire. Ils ont maintenu l'état debout. Extraordinaire. أتصبرن لي ديبيتي قلت هذا جيسبر أتفرم ودماون نون صراحة مالي ودماون نون le 1er janvier 2022 parce que les lois étaient votées Hitler ont voté pour les Allemands. Hitler. Les lois étaient votées. Bon. Sur l'histoire
l'UFMI et la Banque mondiale. L'UFMI et la Banque mondiale sont deux hôpitaux. ماشي سبيطارات. الجزائر سنيتهم. الUFMI الجزائر ديجا تعدى الجزائر تعدى 4 كالك سبيطار الUFMI. لا بنك مونديال سبيطار نظام. دينا كيف الUFMI لا بنك مونديال. يقراش نديرو هذيك شكون انت مورت من الجزائر من الماليه من النيجر ايتترا. بدات تيكلي ليكونومي ماشي تيكلي نسنو اثنين. بدلت ليكونومي نوان. زعما مزوم بتر كل بدل اللعبه هذا خير. اوكي الUFMI واش توقعها لوكس داو انت مورت. لا بنك مونديال واش توقعها لوكس داو ديموكراسي نا ديكتاتور نا ليبرتي نو سون فوت.